يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخبايا، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. صيدها لا جانا طيري هيضة، لو ما عكش وزال تحمل لك نواري، ما راعينا عشبها والله غميضة، ولا حصل لي شيء من صيد العصاري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. ما تجوز الواحد حاله مريضة، ينظر التقرير ما هو عنه داري، وهاني من داج فيها طول قيضة، طيب يطرى باللذات الخزاري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. من سارع الوفا ينسى الفريضة، افتخر بك يا ابو عبد الله وماري. من سارع الوفا ينسى الفريضة، افتخر بك يا ابو عبد الله وماري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري. يا ابو عبد الله نزلنا وسط فيضة، فضيت خضراء تداعبها الخباري، في طرف وسمية ما هي عريضة، بس فيها الظبي الاشقح والحباري.